صبر کا گستاخان با کلاوے تڑے گرزی دا پیغمبر گستاخ با کلاوے تڑے گرزی دا صحابہ گستاخ با کلاوے تڑے گرزی دا اہل بیت گستاخ با کلاوے تڑے گرزی دا قرآن گستاخ با کلاوے تڑے گرزی دا اسلام گستاخ با کلاوے تڑے گرزی دا مساجد گستاخان با کلاوے تڑے گرزی دا مدارس گستاخان با کلاوے تڑے گرزی دا پڑگو گستاخان با کلاوے تڑے گرزی دا گیری گستاخان با کلاوے تڑے گرزی خوچ دا امریکی پس خبر کئی دا اغی پلاس کی با بیڑے پرتی خوچ استا غلطی تا غلطی وی دا اغی پلاس کی با بیڑے پرتی خوچ استا ظلم تا ظلم وی دا اغی پلاس کی با اتکڑے پرتی خوچ استا ستم تا ستم وی اغا با بدیا دیگی خوچ استا بربریت تا بربریت وی دا اغی جو بندے چستا ظلم تا ظلم وی وی دا خلق پا غلط مانی دی دا فساد جوڑی دادا کئی دا آغا کئی من پر امن مطالبہ کلی دا من چا سر ٹوپک و تمانچا ندر آغستے من دا چا گریوان تلاس ندے چولے من پچا زور ستم ظلم ندے کڑے من خستان مطالبہ کڑے وا دا دی قانون لاندے مطالبہ کڑے وا دا دی آئین لاندے مطالبہ کڑے وا چھ زما عمر فاروق تکنزلی کئی سزا والا ورکا چھ زما پیغمبر تکنزلی کئی سزا والا ورکا چھ اہل بیت تکنزلی کئی سزا والا ورکا چھ قرآن تکنزلی کئی سزا والا ورکا چھ اسلام تکنزلی کئی سزا والا ورکا چھ مدارس تکنزلی کئی سزا والا ورکا چھ مساجد تکنزلی کئی سزا والا ورکا دکمی کلمی لاندے چھ جوان تیرے دکمی کلمی پنم چھ خوراک کے دکمی کلمی پنم چھ دے پہچان جوڑ لے دکمی کلمی پنم چھ ستا عزت و وقار دے چھ دا اغی کلمی گستاخی کی گی سزا والا پکار دا پروٹوکول والا پکار نری اغیل زنداباد مرداباد پکار نرے اغیل امن پکار نرے اغیل فنا پکار نرا اغیل پچاو کی سزا پکار دا علل اعلان سزا پکار دا کارا سزا پکار دا چی دا تمام دنیا تینا عبرت والی دا سمانا دا زینی سے موتال در حکومت بے کرنی سی